سرائیکی ریت دے ݙیکھݨ آلے سبھے دوستاں، سڄݨاں، متراں، ٻیلیاں کوں تہاݙے میزبان شمائل موہاݨے دا سلام۔ دوستو، سرائیکی ریت دے اتے اساں جیڑھا سلسلہ شروع کیتا انٹرویوز دا، ایندے وچ اساں ہݨ تقریباً پنج انٹرویو کیتے ہوسن تے او پنجے انٹرویو سرائیکی شاعراں دے ہن۔ لیکن اڄ اساں جیڑھی شخصیت نال تہاݙی ملاقات کرواوݨ آلے ہیں، او شاعر نن، سرائیکی وسیب دے ہک ٻہوں عظیم لکھاری ہن۔ اساݙے جیڑھے لوک قصے ہن، جیڑھے اساں نانی ݙاݙیاں کول سݨدے ہاسے، تے نانی تے اساݙی ݙاݙیاں دے ونڄݨ دے نال او قصے مکدے ویندے ہن، لیکن انہاں انہاں ولا قصیاں کوں کتاب دی شکل وچ محفوظ کیتا ہے۔ ݙو کتاباں دے لکھاری ہن۔ انہاں دی پہلی کتاب دا ناں تیݙی بھلی وار ہووے تے ݙوجھی کتاب حکم خدا دا۔ انہاں دے لکھاری اساں نال موجود ہن، ملک آصف علی سیال صاحب۔ کیا حال ہن سئیں؟ سئیں بسم اللہ، ٹھیک ٹھاک ہے سئیں؟ شکر، شکر اللہ پاک، تساں سݨاؤ۔ اللہ دی امان ہے، بالکل۔ گھر بار خیر ہے؟ اللہ دا کرم ہے۔ اڄ کل دی زندگی کیویں گزردی پئی سئیں؟ بس رڑھدی ودی ہے سئیں۔ تساں جیویں کہ قصیاں تے ٻہوں سارا کم کریندے پئے وے، سرائیکی قصیاں کوں بچیندے پئے وے۔ جی۔ تاں اوندے حوالے نال پہلا میرا سوال ہے کہ قصہ کیا شے تہاݙی نظر دے وچ؟ قصہ جیڑھے ویلے ہک انسان دی تخلیق تھئی ہے یا انسان آیا ایں کائنات وچ، اوندے نال ݙو ترے شئیں آیاں ہن۔ ہک ٻجھارت آئی ہے، ہک قصہ آیا ہے، تے ہک اوندا راوݨ ساوݨ دا ہک طریقہ کار ہے سئیں۔ قصہ جیڑھا ہے سئیں، اے ایندے مختلف ڈائمینشنز ہن پئے۔ اے حقیقت تے مبنی وی ہوندن، اے ہک افسانوی قصے وی ہوندن، ہک مختلف شے ہوندی ہے۔ قصہ ہک ایسی شے ہوندی ہے جیڑھا کہ تساں کہیں شے کوں ہک دلچسپ طریقے تے بیان کریندے ہیوے۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں، میݙا خیال ہے۔ باقی جیڑھا ہے قصے دی تاں کوئی ہک ان بلٹ قسم دی یا کوئی سپیسیفک ڈیفینیشنز تاں کوئی نہیں، مطلب تساں اوکوں کہیں طریقے تے بیان کر سڳدے وے۔ تاں قصہ بیسیکلی بنیادی طور پہ میرے نزدیک کہیں واقعے کوں ہک دلچسپ طریقے دے اتے، او حقیقت دے اتے بیس کریندا ہے یا او افسانوی رنگ اچ ہے پیا، یا ہک او اساکوں دیو ملائی رنگ اچ ہے پیا، یا اساکوں کہیں رومانوی رنگ اچ ݙیکھوں چا۔ کہیں شے دی نریشن جیڑھی ہے، او انٹرسٹنگ طریقے تے بیان کرݨ جیڑھا ہے، that is قصہ۔ ٹھیک۔ میݙا خیال ہے۔ سئیں، اساں کوئی ݙسیسو کہ جیڑھا قصہ ہے، ایندا اساݙی حیاتی دے وچ کیڑھا کردار ہے، کیڑھی اہمیت رکھیندا اساݙی حیاتی دے وچ قصہ؟ قصے جیڑھے ہن نا، بنیادی طور تے انسان دا ہک سوچ دی عکاسی کریندا ہے صاحب۔ جیویں میں تہاکوں ہک شعر ݙساواں جو یورپ دے قصے ہن پئے، اساݙی وسوں دے قصے ہن پئے، ایران سویلائزیشن دے، پرشین سویلائزیشن دے ہن پئے، چائنیز دے قصے ہن پئے، ایویں تساں ایجپشن سویلائزیشنز دے قصے ݙیکھ چھوڑو۔ قصہ بنیادی طور دے اتے جیڑھی شے the reflection ݙیندا ہے، ہک تاں او تہاݙے پچھوکڑ دی جیڑھی ٻدھے ہوئے یاداں ہن، ہک مائنڈ سیٹ ہے، اوکوں ریفلیکٹ کرݨ۔ جیویں کلچر ہوندا ہے نا سئیں، ٹائم they نال چینج تھیندا ہے۔ قصہ ہک ایسی شے ہے جیڑھی ٹائم they نال نال ٹریول کریندی ہے، لیکن او جیڑھی ہے پچھوں اپݨے سارے دے سارے شیاں کوں نال گھن کے آندی ہے پاسٹ تے۔ انسان دی جیڑھی، میں آکھاں جو اے ہک ٹائم they مطابق جیڑھی انسان دی ضرورت ہوندی ہے نا صاحب، اے ہوندی ہے۔ جیویں اڄ کل اے قصے دی اہمیت ٻہوں گھٹ تھی ڳئی ہے۔ او کس واسطے کہ اوندی جاہ دے اتے ڈفرنٹ شیاں آ ڳئن۔ پہلے ماواں جیڑھے ہوندے ہن، نانیاں ہوندے ہن، ݙاݙیاں ہوندے ہن، اے کہیں ٻال کوں سماوݨ کیتے یا اونکوں اوندے نال ایسوسیئیٹ کرݨ کیتے لوری سݨیندے ہوندے ہن یا قصہ سݨیندے ہوندے ہن۔ ایندے ریلیٹڈ شیاں ہوندیاں ہن۔ تاں او شیاں جیڑھے ٹائم they نال نال انڈینجرڈ تھی ڳئے ہن، مطلب جنہاں کوں ختم تھیندے ویندے ہن، جیویں اساں آکھوں تاں۔ تاں قصے دی حیثیت انسانی زندگی دے وچ ٻہوں انت وݙی رہی ہے۔ تے میݙے خیال دے وچ اے راہسی، لیکن چونکہ او ٹائم ہی ایویں چینج تھیا جو پٹھا تھی ڳیا ہے نا، ہک ریولوشن آ ڳیا ہے۔ مطلب ہک شے ہئی ایوولوشن ہے، او ایویں پٹھی تھی ڳئی ہے۔ تاں او جیڑھی موندھی تھئی ہے، تاں اوندے وچ او انسان دی ساری سوچ ہی لڳی ڳئی ہے۔ تاں اوندے وچ ہر او شے جیڑھی انسان دی بقا دے اتے تے انسان دی سوچ دے اتے ہک بڑے مثبت اثرات اݨیندی پئی ہئی، او ختم تھی ڳئی ہے۔ جی، میݙا خیال وچ۔ تے سئیں، سرائیکی وسیب دے ٻہوں سارے اینجھے سارے ڳالھیاں ہن، ایویں آرٹ ہے، شاعری ہے، ٻئے ٻہوں ساریاں شیاں ہن جیڑھے کہ مکݨ دے نزدیک ڳئے کھڑن۔ تے تساں ولا قصے کوں بچاوݨ دا چوݨ کیوں کیتا ہے؟ اصل وچ سئیں، میں 2014-13 دے وچ نوکری چھوڑی ہئی۔ ٻہوں ݙینہاں دا ذہن دے وچ اے شیاں ہن پئے جو بھئی کیڑھی شے کوں کیویں کیتا ونڄے، جو سرائیکی جیڑھا ہے پیا، ہک تاں سیاسی طور دے اتے ہک سرائیکی کوں ڈھا لڳی کھڑی ہئی۔ گھراں دے وچ لوکاں نے زبان چھوڑ ݙتی ہے، اردو الیندے پئے ہن۔ اوندے علاوہ اساݙی ہک جیوگرافیکل لوکیشن ہی وے کہ اساں NWFP دے نال تعلق رکھیندے ہاسے، جیکوں اڄ کل KPK آہدن۔ تاں ایں شے کوں ذہن وچ رکھیندے ہوئے بھئی کیا کیتا ونڄے، سرائیکی لکھت کوں پروموٹ کروں، شاعری تاں صدیاں توں تھیندی پئی ہے، تھیسی رہندی۔ تے نثر دا ہک ٻہوں وݙا گیپ آندا پیا ہئی۔ وت اساں اے ڈیسائیڈ کیتا ہئی، وت میں 2013 دے وچ جاب چھوڑ ݙتی ہئی، وت اساں آکھے تے بھئی کیویں طریقے تے وت اساں سپت سندھو سلہاڑ بݨائی اپݨی۔ ہک آرگنائزیشن بݨائی، اوندے بینر ہیٹھ جیڑھا ہے اساں کوشش کیتی جو بھئی، سرائیکی لکھت کوں پروموٹ کیتا ونڄے۔ تاں اوں پاروں اساں پورے وسیب دے وچ کلسٹرنگ کیتی، وزٹ کیتے، جھا جھا، چونک چونک ڳئے۔ اتھاں خالی قصہ دے کیتے او کوئی نہیں ہئی۔ لیکن قصے چونکہ اوں ٹائم ایہا شے فیل تھیندی پئی ہئی، اپݨے ذہن دے وچ ہی کھڑوتے ہن، بھیݨ بھراواں دے سر ذہن وچ ہی کھڑوتے ہن، مختلف جھیاں دے اتے وی کھڑوتے ہن۔ تاں اساں خالی قصے اکٹھے نہ کیتے، اساں ٻجھارتاں اکٹھے کیتیاں ہن، اساں اکھاݨ اکٹھے کیتے ہن، اساں واراں اکٹھے کیتیاں ہن، اساں قصے اکٹھے کیتے ہن، اساں لوریاں اکٹھے کیتیاں ہن، اساں لوک ادب دے نال ریلیٹڈ جیڑھی وی شے ہئی، جیڑھی وی شے ہئی، کیونکہ سرائیکی کلچر جیڑھا ہے ہک اتنا رچ کلچر ہی ہے، جیویں اساں آہدے زبان ٻہوں مٹھی ہے، زبان مٹھی ہے، کلچر وی ایویں مٹھا ہے۔ اتنا سوہݨا کلچر ہے، جیندی میں آکھاں جو اگر 10 لکھ لفظ ہن سرائیکی زبان دے، تاں میݙے خیال اچ غلط نہ ہوسی، میں ایگزیجریٹ نہ کریندا پیا، کیونکہ میں جیڑھی شے دے وچ کم کرݨ لڳا، جیویں اساں کھبدے ویندے ہاسے، ہک پورا سمندر کھلدا ویندا ہئی ساݙے کوں۔ تاں اوں سمندر دے وچ جیڑھے ویلے اساں وڑدے ویندے ہاسے، تاں اوندے وچ ہک پوری دی پوری تہاکوں ہک ڈکشن ملدی پئی، تہاکوں ہک ہک شے، او ایں شے دا ہک ریفلیکشن ہئی کہ اے شے صدیاں پراݨا ہک تاریخ چا کے، تہذیب چا کے ٹری آندی ہے۔ کیونکہ ݙیکھو نا، زبان ہک ݙینہہ دے وچ نہیں بݨدی۔ کہیں شے کوں تساں اݨیندے ہیوے تاں اوں شے دے وچ کوئی ہک لفظ نہیں ہوندا۔ اساں ہک ݙیکھدے ہیں، وݨ ہے بھئی۔ اوں وݨ دے وچ جیڑھا ہے، ہکو لفظ وݨ ہے، درخت ہے بھئی۔ ان فیکٹ او درخت نہیں، اوندے اندر 6000 لفظ ہن۔ جیویں جیویں اساں انہاں کوں پھلیسوں ویندے، اندر وڑسوں ویندے، اساں کوں ہک نویں نویں دنیا ملسی ویندی۔ تاں او نویں دنیا جیڑھے ویلے وڑسی، تاں اوں نویں دنیا دے تہاکوں لفظ ملسن۔ تاں اے لفظ کے ہن کہ اے ون ڈے ڳالھ، ہک ݙیہاڑ دی ڳالھ کوئی نہیں، اے صدیاں دی ڳالھ ہے کہ کہیں چھورا ہٹایا ہوسی، اندر جیڑھا اوندا منڈھ نکتا ہوسی، اوں منڈھ کوں کیتا ہوسی، اندر اوندا بگ نکتا ہوسی، کٹ نکتا ہوسی۔ بھئی اے کٹ ہے، پکی کاٹھی ہے، اے بگ ہے، سیپ ووڈ جیکوں انگریزی چ آہدن، جیندے نال فوڈ پارٹیکلز ٹریول کریندے ہن، اوندی ٹوش تے ویندے ہن۔ جیڑھا درخت دی ٹوش ہوندی، جیکوں ٹپ آہدے ہیں اساں انگریزی چ۔ ایویں لڑیں ہن، ایویں پاتر ہن، ایویں ڈھگ سارے شے ہن، ہک چھوٹی جہی مثال ہے۔ تاں ایویں کوئی وی شے دا مطلب ہے کہ اساں اگر او گھنوں تاں ہک ٻہوں وݙا او ہئی۔ تاں قصے دے اتے آواں تاں قصہ چونکہ لکھݨ ٻیٹھے سے اوں ٹائم ہک کریز تھی ڳیا ہئی۔ ایہو فیل تھیندا پیا جو کل دنیا مکدی پئی ہے تے اے شیاں جیڑھے ہن رہ ویسن۔ وت قصے لکھݨ ٻیٹھے ہیں، تیݙی بھلی وار ہووے، ٻالاں دے قصے ہن، وت سرائیکی دے وچ چار لیولز ہن قصیاں دے۔ ہک ٻالاں دے قصے ہن، ہک چھوہراں دے قصے ہن، ہک جواناں دے قصے ہن، ہک ٻڈھڑیاں دے قصے ہن۔ ٻالاں دے قصے جیڑھے ہن، او تساں فیری ٹیلز دی شکل ہی ݙیکھدے وے یا کہیں وی شکل ہی ݙیکھدے وے۔ تاں اوہی وت ٻالاں دے قصے میں پہلے پہلے لکھے، تیݙی بھلی وار ہووے۔ وت اوندے بعد میں چھوہراں دے قصے لکھے، حکم خدا دا۔ اوندے بعد میں ٻئی لکھی، ٻالاں دے قصے ہن، کھئوں پکھئوں۔ اوندے بعد ٻئی چھوہراں دے قصے ہن پئے، واہ واہ ہے اللہ بادشاہ ہے۔ میں انہاں دے ناں وی قصیاں دے وچوں چا کے او ݙتے ہن کہ جیویں او اوندا منڈھ ٻدھیندے ہن نا قصے دا، تاں او نال نال ہوندا ہے۔ تے باقی جیڑھی اے ہے کھئوں پکھئوں، اے کمپوزڈ ہے، واہ واہ اللہ بادشاہ ہے کمپوزڈ ہے۔ ایکوں اساں حالے پبلش نہیں کیتا۔ تے انشاءاللہ او ہک میݙے گھسے دے وچ ڈھگ سارے کتاباں آ ویسن۔ تے باقی مزید وی قصے پائپ لائن وچ پئے ہن، ریکارڈنگ وچ پئے ہن، دماغ وچ پئے ہن۔ تے ایندے پیرالل جیڑھا ہے نا سر، میݙا زیادہ فوکس رہیا ہے ٻجھارت دے اتے۔ ٻجھارت جیکوں اساں کلاسیکل رائٹرز آکھدے ہیں یا لوک ادب دے وچ ایندی ہک ٻہوں وݙی حیثیت ہے۔ میݙے خیال وچ میݙا چیلنج ہے کہ ایں ٹائم دنیا دے وچ اتنے زیادہ ٻجھارتاں کونی جتنی سرائیکی وسوں دے وچ پاتے ویندے ہن۔ جو میں کوئی 12,000 ٻجھارت میݙے کول پئی ہے کمپوزڈ۔ میݙا پلان ہے کہ میں ایندے PhD کراں۔ اچھا۔ میں ہݨ ایم فل کیتی ہے سرائیکی دے وچ، تاں ٹاپک میں اپݨا ہک صوفی شاعر دا رکھا ہے، حضرت غلام فقیر صاحب دا، ڈھکی دے ہن، خواجہ غلام فقیر صاحب دے ہم عصر ہن، خواجہ غلام فرید صاحب دے۔ تے ایم فل وچ میں او رکھے، لیکن ہݨ پی ایچ ڈی دے وچ میں ٻجھارتاں تے کم شروع کریساں انشاءاللہ۔ تے اوندے میرے چار کتاباں کمپوز تیار پئین، لیکن چونکہ میں پی ایچ ڈی کرنی ہے، تے ایں واسطے میں انہاں کوں پبلش نہ کرویندا پیا فی الحال دی گھڑی۔ اکھاݨ ہن پئے، شوکت مغل صاحب نے 15,000 اکھاݨ لکھے ہن، تے میرے کول وی تقریباً اتنے ہی پئے ہوسن یا شاید ایندے کول زیادہ ہوسن، جیڑھے کمپائلڈ ہن، لیکن جیڑھے ہن او اساں حالے پبلش نہیں کیتے۔ تاں جیڑھی فوک چݨن دی ہک وجہ ہئی، فوک لور، لوک ادب، اوندی میجر جیڑھی ہک ریزن بݨدی ہے یا وجہ بݨدی ہے، او اے ہے کہ ٹائم اتنا تیز تھی ڳیا ہے، اتنا تیز کہ میں تہاکوں شے ݙساواں جو میں جیڑھے فوک لور تے کم کریندا ہم تاں میکوں کہیں بندے ݙسا جو بھئی فلاݨی وستی دے وچ ہک آدمی ہے، ٻہوں ٻلار ہے تے ٻہوں قصاولی ہے تے اوندو ڄلدے ہیں تے بھئی او ہے۔ اساں جو اتھاں ڳئے ہیں، جیڑھے بندے کول پڄدے ہیں، اوں آکھے صاحب اوکوں سینکڑاں قصے آندے ہن، صاحب اوکوں ہزاراں قصے آندے ہن، صاحب اوکوں 14، 14 راتیں قصہ آندا ہے، اوکوں 11 راتیں والا قصہ آندا ہے، اوکوں 30 راتیں والا قصہ آندا ہے۔ اساں جیڑھے ڳئے ہیں اتھاں جو بھئی کتھے، انہاں آکھیا او تاں صاحب پچھلے مہینے مر ڳیا ہے۔ ہݨ موت تاں حق ہے، ہر کہیں کوں آوݨی ہے، تہاکوں میکوں ہر بندے کوں آوݨی ہے، کہیں کتھائیں نہیں راہوݨا ایں دنیا وچ۔ لیکن اوندے نال جیڑھا ہک وزڈم فٹ ڳیا ہے، شاید میں اوکوں نہیں ݙٹھا ہویا ہئی، لیکن میں کتنا ڈپریس تھی کے گھر تک آیا، دل مونجھا تھی ڳیا ہئی جو بھئی یار ایݙا وݙا ہک، او تاں چلو اللہ سائیں دے جیویں ہک رنگ ہے، دنیا کائنات دا ہک رنگ ہے، لوگ آندے ہن، ڄمدے ہن، وݙے تھیندے ہن، مر ویندے ہن، ایویں آندے ہن، اساں ایویں ہے، مر ویسوں۔ لیکن او جیڑھی شے گھن آئے، او ٹرانسفر نہیں تھئی، منتقل نہیں تھئی آوݨ والے نسلاں دے اڳوں۔ تے جیڑھی وجہ کولوں جیڑھا ہے، ہک ٻہوں وݙا لاس تھی ڳیا ہے۔ تاں ایویں اساں کوشش کریندے ہیں کہ او وزڈم جیڑھا ساݙے کولوں ٻہوں پہلے پریویل کریندا پیا ہے، ایں سوسائٹی دے وچ رہندا پیا ہے، او وزڈم جیڑھا ہے نا سر، اس ویلے نہ تہاݙے کول موبائل ہن، نہ تہاݙے کول انٹرنیٹ ہے، نہ تہاݙے کول ٹیلی فون ہے، نہ فیکس ہے، نہ فوٹو سٹیٹ ہے، نہ کوئی وی ہک ماڈرن شے کوئی نہیں ہے۔ لیکن اوں ٹائم the wisdom ݙیکھو، او اڄ ہک مثال بݨ ڳئی ہے سر اساݙے اڳوں۔ اساں اڄ جیڑھے لوک کوں ݙیکھݨ ویندے ہیں تاں اوندے وچ جیڑھے شیاں ہن پئے، او اتنے زیادہ سٹرانگ ہن، اتنے زیادہ سٹرانگ ہن کہ اڄ سائنٹیفکلی او شے پروف تھیندی ہے۔ میں مثال نہ ݙیوݨا چاہندا جو کیویں لوک کہیں شے کوں کیویں کوریلیٹ کریندن، لیکن اے شے جیڑھی ہے اتھینٹک، جیندے وچ صدیاں دا ہک ایکسپیرینس کھڑوتا ہے، تجربہ کھڑوتا ہے۔ تاں قصے دے نال نال پورا فوک دا کم ہئی۔ تے انشاءاللہ ولا ہک میݙے اندر تحریک بڑھدی پئی ہے، کیونکہ پہلے میں بالکل فارغ ہم، اڄ کل میں جاب کریندا پیاں، تاں اوندے وچ ٹائم تھوڑا ملدا ہے۔ تاں ہݨ میں انشاءاللہ ولا جیڑھا ہے کوئی نہ کوئی عنقریب سرپرائز ݙیساں، ٻہوں ڈھگ سارے کتاباں دی شکل وچ، فوک لور بیسڈ۔ بالکل، اساکوں انتظار رہسی ایندا۔ صحیح۔ سائیں، اڄ کل دا جیڑھا جدید دور ہے تے جیڑھی سوشل میڈیا دی دھاڑ ہے، ایندے سامݨے سرائیکی قصے دے مستقبل کوں تساں کیویں ݙیکھدے پئے وے؟ ݙیکھو، جیویں انسان دے ٻہوں سارے سٹرینتھ تے ویکنیسز ہوندن نا، ایویں سوشل میڈیا دا ٻہوں فوائد دے نال نال ٻہوں سارے نقصانات وی ہن پئے۔ فائدہ تاں اے ہے نا کہ تہاݙا میسج ہک منٹ دے وچ پوری ہند سندھ کھنڈ ویندا ہے، وسیب وچ کھنڈ ویندا ہے، گلوبلی کھنڈ ویندا ہے، پوری دنیا دے اتے کھنڈ ویندا ہے۔ سرائیکی قصے دا جیڑھی ہک حیثیت ہے، او ایویں ہے جیویں سرائیکی زبان دی ہے، جیویں تہاݙے ریجنل لینگویجز دے ہن۔ اے شیاں زبان دے نال سوہݨے لڳدے ہن نا۔ تاں ایں سوشل میڈیا دے ماڈرن دور دے وچ جیڑھا ہے، کیا لوکاں دی پرائرٹی او قصے سݨن دی ہے؟ جتھاں ݙینہہ رات پٹھے تھی ڳئے ہن۔ اساں ݙیکھدے ہیں کہ اڄ دی جیڑھی نوجوان نسل ہے، او 11، 12 وڄے کول پہلے نہیں اٹھی۔ اگر اٹھی وی آوے تاں اٻاسیاں ݙیوݨ تے آلس سستی چمبڑی پئی ہوندی انہاں کوں۔ جیڑھی وجہ کول او ہے کہ سارا ٹائم او ایں سوشل میڈیا رہ ڳئے ہن، ہر شے رہ ڳئے ہن، ہک جیڑھی پروڈکٹیوٹی ہے، او ختم تھی ڳئی۔ میں نہ آکھدا کہ فل فلیج جیڑھی ہے ہک نقصان دہ شے ہے، لیکن ایکوں اے کیتا ہے۔ سرائیکی قصے کوں اساں اے گھناؤں تاں اوندے وچ ایڈوانٹیجز جیڑھا ہے، ساݙا قصے جیڑھے ہن، میڈیا دے اتے اساں انہاں کوں فردر کھنڈا سڳدے ہیں۔ کوئی بندہ سݨنا چاہوے، او سݨ سڳدا ہے، اوکوں پتہ لڳدا ہے کہ او کتاب پڑھݨ جوڳا کوئی نہیں، تاں سݨݨ جوڳا اپݨے ٻالاں کوں سݨا سڳدا ہے۔ تاں ایں حد تک اے ڳالھ ٻہوں ہے۔ تاں ایندے اتے اے ہے کہ مختلف جیڑھے سارے لوک قصے ہن، انہاں کوں پڑھ کے انہاں کوں سوشل میڈیا چھوڑ ݙتا ونڄے۔ جیویں تہاݙی پچھلے ݙینہاں ہک او کاں تے چڑی والا قصہ ہئی نا؟ بالکل۔ ہاں، ٻہوں سوہݨا قصہ ہے۔ جی۔ ٻہوں سوہݨا، اے میݙی کھاؤں پکھاؤں دے وچ ہے۔ اچھا۔ ہاں، تے اے جیڑھا ایندے ترے چار ورژن ہن۔ اچھا۔ ڈفرنٹ ورژن ہن ایندے۔ صحیح۔ ورژن ایویں ہوندن صاحب جو ویتر جیکوں اساں آہدے ہیں نا اپݨی زبانی، بھئی، اے قصے دے ویتر ہن۔ ویتر کیویں ہے جو بھئی ہک قصہ ہے، دمان دے اتے ایویں ورتا ویندا ہے، روہی دے وچ ایویں ورتا ویندا ہے، تھل دے وچ ایویں ورتا ویندا ہے، چنانہہ دے وچ ایویں ورتا ویندا ہے، تہاݙے کچے دے وچ ایویں ورتا ویندا ہے، تہاݙی روہ تے ایویں ورتا ویندا ہے۔ آلدو کہ زبان ہک ہوندی ہے۔ بالکل۔ قصہ اپݨی ہک جغرافیائی اوندے نال جیڑھا ہے تھوڑا بہت ویتر وچ فرق آندا ہے۔ بالکل۔ تھیم سیم ہوندا ہے، ہک ہوندا ہے۔ تے ایں کیتے جیویں تہاݙا چڑی والا قصہ ہے، میں سݨیا، وت اوندے تے میں ریگولرلی چیک کریندا کہ کہیں کہیں بندے کمنٹس کیتے ہن، کہیں کہیں بندے سݨے ہن، کہیں کہیں بندے نے اوکوں اپریشیٹ کیتا ہے۔ صرف ایں کیتے کہ یار ݙیکھاں اے کتنا ہے۔ لیکن اڄ اوندے اتے کہ اگر تساں ہک کوئی وی ڳاوݨ لا چھوڑو تاں میرے خیال وچ اوندے ویورز ݙینہہ دے وچ کوئی تھاؤزنڈز وچ آ ویندن۔ بالکل۔ تاں میرے خیال وچ قصے دے حالے 15، 16 ودن۔ ایویں ڳالھ ہے۔ تے تاں مطلب اے اوندا مستقبل ہے قصے دا۔ جی۔ تاں اساں ݙیکھو ایں شے کول مایوس نے، لکھت دے وچ اساں اوکوں پریزرو کر چھوڑے نا۔ ہݨ اساں مر ونڄوں، اساں کے تھی ونڄوں، اڄ توں 100 سال دے بعد بالکل ہی کائنات دا رنگ چینج، تبدیل تھی ونڄے، ہر شے وٹیج ونڄے۔ لیکن کتاباں تاں پئے ہن نا۔ جی۔ اے او معمہ تاں نہیں نا، اے او اینگما تاں نہیں نا، اے او ان ایکسپلینڈ شے تاں نہیں نا، جیویں پیرامڈز ہن۔ کیویں صاحب او بݨائے ڳئے ہن؟ ہک ان ایکسپلینڈ شے ہے، ہک پتہ کوئی نہیں کہ ایندے بارے کیا سرائے تھی سڳدی ہے، لیکن تساں ہک لاجک نہیں وے ݙے سڳدے۔ تاں اگر اوں ٹائم، اوں شے کوں اوں ٹائم ڈاکومنٹ کر ݙتا ونڄے ہا، جتھاں نہ تہاݙے کول کرین ہئی، نہ جتھاں تہاݙے کول کوئی ڈمپرز ہن، نہ تہاݙے کول کوئی ٻئے چاوݨ والے ایݙے ڈھک سوفسٹیکیٹڈ مشینری ہئی۔ اتنا وݙا جیڑھا 365 فٹ دے اتے ہک پتھر پیا ہے، تو ٹناں دے حساب تے ہے۔ تو اتھوں او کیویں پہنچے؟ جتنا او ورٹیکل ہے پیرامڈز، ایویں مطلب ایں شے کوں زیادہ، چونکہ ساݙا اے او اوپری شے ہے۔ تے ایویں تہاکوں میں ہک مثال ݙیندا پیاں جو ایٹ لیسٹ ڈاکومنٹ تھئے پئے ہن، او شیاں پئے ہن۔ جݙاں کݙاں وی شاید میں تاں ایہو آکھساں جو انسانیت نے اگر ریورس کیتا، واپس آئی، تاں ایٹ لیسٹ وت اوکوں بیسک الف بے، بے دے تلے ݙو نقطے تے بے دے تلے ہک نقطہ نہ ڳولݨا پووے۔ At least they should have, اے انہاں کول ہک شے پئی ہووے اوندے وچ۔ اچھا، اڄ کل اساں اپݨی کتاباں دی ہک ٻئی شے کیتی ہے، جیڑھی پہلے ٻہوں زیادہ ساکوں، سپت سندھو دے وچ ساݙی کور کمیٹی نے، اوندے وچ کجھ سنگتیاں دا سٹانس اے ہئی کہ اوکھے لفظ لکھو، او لفظ لکھو جیڑھے پھٹ تے ویندن، تاکہ او ریکارڈ دے حساب بݨے۔ اوندے ڈکشن نہ، اوندے میننگز نہ ݙیو، گلاسری نہ ݙیو نالے۔ بھئی کیوں نہ ݙیو؟ بھئی ایں واسطے نہ ݙیو جو بھئی اگر کوئی بندہ پڑھدے تو ڳول پھول وچ ونڄے اوندی۔ اوندا سٹانس ایں حد تک ٹھیک ہئی۔ میں ہک کتاب، ہک کوئی کہیں جاہ تے میں ڳیا، کہیں انگریز آیا ہویا ہے تے میں اوکوں ݙکھائی، میں کہ بابا اے میݙی کتاب ہے تے ایویں میں۔ او ݙیکھدا ہے، او آہدا ہے کہ یار کاش کہ میں پڑھ سڳاں۔ اے ہے۔ اتھاں ہک ٻیا بندہ ٻیٹھا ہے جیڑھا آہدا ہے کہ یار میں پڑھ گھنساں، لیکن میکوں سمجھ نہیں آندی۔ اوکوں وت میں ایہو آئیڈیا فلوٹ کیتا کہ کیویں، اوں میکوں آکھیا کہ یار شے کوں ریسرچ کے ہے کہ شے کوں ایزی کول ایزی کرو، آوݨ والے the understanding they وچ او شے زیادہ چنڳے طریقے تے آوے۔ تاں اوندے وچ جیڑھا ہے نا سر، اوندے وچ اوں آکھیا کہ ایندی چھیکڑ تے گلاسری ݙیو، اے ٻہوں چنڳا آئیڈیا ہے۔ اگر جیڑھا ایکوں لاجیکلی وی، پازیٹیو لاجک دے نال وی اگر ایکوں آہدا پئے جو بھئی نہ کرو، تساں ضرور کرو کہ اے شے۔ سو اساں اپݨی نال گلاسری ݙیوݨ شروع کیتی چا۔ ساݙی سپت سندھو دے ہݨ جتنے وی، تساں غلام فقیر صاحب دی مرکݨیاں ݙیکھو، انشائیے ہن، کچکوریاں ݙیکھو۔ ہݨ کچکوریاں دا لفظ تے مرکݨیاں دا لفظ وی ہک مطلب ہے، ایکسپلینیشن منگدا ہے کہ کے شے۔ انشائیہ بنیادی طور تے اردو دے لفظ ہے جیکوں اساں سرائیکی مرکݨیاں آہدے ہیں۔ تے کچکوریاں ایویں لوݙے کھاندے ہوئے، ایویں چھوٹے چھوٹے ٹپاں مریندے ہوئے، سوہݨے سوہݨے ایویں شئیاں، جیویں بدخ دے ٻچے، جیویں جے شئیں نے۔ ٹھیک ہے۔ تاں ہݨ انہاں دے چھیکڑ دے اتے جیڑھی گلاسریز ݙتی ڳئی ہے، میݙی حکم خدا دا، اوندے پچھوں جیڑھی گلاسری ݙتی ڳئی ہے۔ تاں اساں گلاسری ݙیندے پئے ہیں کہ اگر کوئی بندہ ڈکشنری تے کم کرݨا چاہوے تاں اوکوں بڑا وݙا ہک ذخیرہ الفاظ مل سڳدے ہن۔ اوندے وچ جیویں اساں تھوڑی دیر پہلے ڳالھ کریندے ہاسے کہ زباناں دا جیڑھا ودھارا ہے، او بند تھی ڳیا ہے۔ کس واسطے بند تھی ڳیا؟ کہ اساں لفظ ݙینے ہیں، اوندے اتے لفظ بڑھ سڳدا ہے، لیکن ایکسیپٹیبلٹی کتنی، لوگ اوکوں کتنا ایکسیپٹ کریسن؟ تاں ایں کیتے اوندی چونکہ ایکسیپٹنس کوئی نہیں، یا اوکوں او پروسیس ہی نہیں آݨیندے الاوݨ دے، تاں ایں کیتے او لفظ ختم تھی ویندے جیڑھا بڑھدا ہے۔ تاں ہݨ اساں ایویں لفظ جیندا مترادف اویلیبل نہ ہووے، اساں سوچدے ہیں کہ یار ایندا لفظ ایہو تھی سڳدا ہے، تاں اوکوں لکھ کے اوندے نال میننگز ݙے کے او کر گھندے ہیں کہ اے لفظ ہے، کہ مے بی کݙݨ وی کوئی ڈکشنری دے اتے یا سپیسیفکلی سرائیکی دے اکھرے تے کم کرݨا چاہوے، تاں اوندے کول اوکوں ایݙی اوکھ نہ تھیوے۔ اے بیسکلی جیڑھا قصیاں دا یا انہاں شیاں دا جیڑھا ہک مزاج ہے پیا، اڄ کل دے دور دے مطابق او مس فٹ ہے۔ ایویں جیویں تہاݙا اڄ گھوگھا مس فٹ ہے، جیویں تہاݙا گھڑا مس فٹ ہے، جیویں تہاݙا گھڑونجی مس فٹ ہے، جیویں بدنی تہاݙی مس فٹ ہے، کروا تہاݙی مس فٹ ہے، کوزہ تہاݙا مس فٹ ہے، ستاوا تہاݙا مس فٹ ہے۔ پاتری the use کہیں حد تک کھڑا ہے۔ تاں ایویں میں ہک آوی دے اتے اپݨے ٻالاں کوں چیچا گھن کے ڳیا، میں کہ یار انہاں کوں میں ݙکھاواں کش ہے۔ میکوں ایݙا مونجھ آیا، ہک کروا پیا ہئی، بدنی جیکوں اساں آہدے۔ میݙے کول ٻالاں پچھیا، میں کہ تساں ݙسو اے کش ہے؟ انہاں مختلف شیاں آ کا کا کا۔ او میݙی ہک دھی نے آکھیا، بابا، اے سرائیکی چینک ہے۔ اچھا، میں اوکوں آکھیا، پتر، چینک چلو تھی سڳدی ہے، شکل ہے، سرائیکی چینک کیوں ہے؟ اوں آکھیا، ہر او شے جیڑھی اساں نہیں ݙٹھی، او سرائیکی دی ہے۔ مطلب ہے کہ انوینشنز دے وچ اوندا ہک پوائنٹ آف ویو ہوئی۔ میں اوندے کول ایݙے کویسچن کیتے، آخر او تنگ تھی ڳئی کہ یار، تیں ایویں کیوں آکھیا ہے؟ تیں ایویں کیوں کیتے؟ تیں ایویں کیوں کیتے؟ او چونکہ او جتنا اوندا ذہن ہئی، she was hardly 7 year old at that time. تاں او آہدی، بابا، تساں آہدے نہیں جو بھئی اے ساݙے کلچر دے وچ اے ہوندا ہے، تے ساݙی زبان سرائیکی ہے، تاں سرائیکی کلچر تھیا نا، تے سرائیکی چینک تھئی۔ میں کہیا، اوکے، ویل، سرائیکی چینک۔ ہݨ جیڑھے ٻالاں گھڑا نہیں ݙٹھا، جیڑھے ٻالاں نے گھڑونجی نہیں ݙٹھی، جیں بٹھل نہیں ݙٹھا، تاں اساں انہاں کول کیا ایکسپیکٹ کریسوں کہ کیویں کیویں کیڑھی شے ہے۔ بٹ I am not, او کونی ہاں میں مایوس ولا نہ۔ اے ٹائم ہے سر، ہک دفعہ اچھے تے سوئی 12 تے آسی تے 6 تے وی آسی۔ ٹھیک ہے نا سر؟ او 3 تے آسی تے 9 تے آسی، او ہک او پھرنا ہے۔ مے بی پہلے کتنی وݙی ہسٹری ہے جیڑھی پریزرو نہیں تھئی، ساݙے تک نہیں پہنچ سڳی۔ اساں ݙیکھدے ہیں لیکن ایکسپلین نہ کر سڳدے پئے۔ تے ایویں اساں قصے دے اتے ہی ونڄوں نا، اساں ݙیکھدے پئے ہیں۔ تاں میں آہداں کہ اڳوں کوئی بندہ آ کے ݙیکھے تاں ایٹ لیسٹ ایکسپلین تھئی پئی ہووے کہ اے شے ایویں آئی۔ سو انشاءاللہ ہݨ کوئی ایندا او چنڳا کوئی نہیں، لیکن ان فیوچر چنڳا ہوسی۔ سئیں، قصے سرائیکی دے علاوہ ڈھیر سارے ٻنہاں زباناں دے وچ وی ہن۔ تاں قصے جیڑھے سرائیکی دے وچ تے جیڑھے ٻنہاں زبان دے قصے ہن، انہاں دے وچ وکھرپ کیڑھا ہے؟ قصہ، میݙا ہک ذہن وچ ٻہوں وݙا ہک کویسچن کھڑا ہے۔ ݙیکھو، اڄ توں جیڑھے میں ہک تاں قصے اکٹھے کرݨ ہوندا نا، ہک قصے دے اتے سوچ وچار کرݨ ہوندی کیویں ہے۔ جیڑھے اساں ویسٹرن قصے پڑھدے ہیں نا، ویسٹرن قصے، اوندے تے انہاں دے وچ جیڑھا ٹوٹل ہک وکھرپ ہے، جیڑھا ڈفرنس ہے، that is landscape یا زبان ہے، خیال ہک ہے۔ انہاں دے استعارے، انہاں دے فیری ٹیلز یا سارے جیڑھے دیو ملائی قصے ہن، او آلموسٹ تھیم ہک ہے۔ زبان ٻئی ہے، لینڈسکیپ ٻیا ہے۔ میں تہاکوں ہک مثال ݙیناں، میں اکثر لوگاں کوں اے سوال کریندم کہ یار، اے کیوں ایویں ہوسی جو ریڈ رائڈنگ ہڈ ہک قصہ ہے، او ہک ٻالڑی ہوندی ہے تے او ݙاݙی کوں ملݨ ویندی ہے تے جنگل وچ ویندی ہے تے اوکوں ہک ناہر مل ویندا ہے، بھگیاڑ۔ وی کتھاں ویندی؟ او آہدے بھئی ایکوں میں کھانا۔ تے او جیڑھا ہے، وت او اوکوں آکھدا ہے جو بھئی میں نہ اپݨی ݙاݙی دو ویندی پئی ہاں، تے اوندے واسطے اماں نے میکوں اے شئیاں ہی ݙتن تے میکوں ݙیویں چا۔ ایویں ساݙا جیڑھا قصہ ہے، ہک گنجڑو لیلا ہے، جیڑھا اپݨی ماء کوں آکھدا ہے جو میں اپݨی ݙاݙی کوں ملݨ وینداں، او جنگل وچ راہندی ہے، تے او ویندا ہے تے اوکوں ناہر ملدا ہے، تے اوکوں آہدے بھئی میں ایکوں کھانداں، تے وت اوکوں ملدے۔ ہݨ ݙیکھو ایندے وچ کیڑھی شے تبدیل ہے؟ او شے ہے نا۔ بالکل۔ اے قصے کتنے پراݨے ہن؟ اے 100 ایئرز۔ جیڑھے ویلے انسان ہک جاہ توں ٹردا ہے، ݙوجھے جاہ تک پہنچدا ہے نا پیدل۔ میں او نہ کریندا جو کوئی او ابن بطوطہ ہے یا او ٻئے جیویں وݙے وݙے سیاح او ہن پئے، سیاحت والے، کرسٹوفر کولمبس تے ایں ٹائپ۔ او بے بخت اپݨے ناں ہی وسر ویندے، ایݙی گرمی تے رڑ تے تریہہ ہوندی ہے۔ تے ایں کیتے او جیڑھا ہے بھئی، او قصہ کیویں ٹور کے نیندا ہوسی اتنے توڑی۔ اچھا، اتھاں سݨیندا ہوسی تاں ہک لینگویج بیریئر ایݙا وݙا کہ او انگریز جنہاں کوں الف کول کلی پتہ کوئی نہیں ہے کیا آہدا ٻیٹھے۔ تے ایویں او جٹ جیکوں الف کول کلی پتہ کوئی نہیں جو بھئی اے انگریز کیا آہدا ٻیٹھے۔ قصے دی مماثلت ݙیکھو۔ اچھا، ایویں سینڈریلا، ایویں تہاݙا دینوں دے قصہ ہک ٻہوں وݙا۔ جیویں تہاݙے الف لیلیٰ ہے، ایویں تہاݙے ساݙے سرائیکی دے بیان قصے ہن پئے۔ مطلب ہے کہ ایندے وچ ہک میں جیڑھے ویلے او کریندا، میکوں ہک انڈیا دے وچ بندہ ہئی، او میکوں آکھے کہ کیڑھی زبان وچ تساں لکھیندے؟ میں جیڑھے ویلے اپݨی کتاب دا ݙتا، میرے سنگتی ہن جیڑھے سری لنکا تے انڈیا تے، او تو تھوڑی ٻہوں شاید او ہندی سکرپٹ نن پڑھ سڳدے اردو دا، لیکن انہاں نے آکھیا بھئی ایکسپلین کرو، اساں لائک پیج کیویں کروں، اے کیڑھی شے ہے؟ وت میں آکھیا فوک سٹوریز ہن۔ وت اوں آکھیا کیڑھے؟ میں آکھیا سرائیکی۔ وت انہاں فوراً گوگل کیتا ہوسی جو اوندے آکھیا، اوں آکھیا تاں پاکستان وچ الائی ویندی ہے زبان۔ میں آکھیا یس۔ اوں آکھیا کہ توں پاکستان کول بلانگ کریندا ہے؟ کیونکہ میں اپݨی جیڑھا کنٹری آف اوریجن ہے نا، او میں لکھا ہے جو میں گلوبل، میری نیشنلٹی ہے، میں ہک انسان ہاں۔ تاں اوں نے آکھیا توں پاکستان دا ہے تے فلاݨے ٹھیک ہے۔ میں آکھیا یس۔ اوں آکھیا سرائیکی زبان اتھاں، میں آکھیا یار اوندی مے بی ڄٹکی آہدن، ڄٹاکی آہدن، سرائیکی آہدن، مختلف اوندے ناں رہے ہن۔ اوں آکھیا کہ اے تاں ہک اڄ توں 5500 سال پہلے اساݙے کول کجھ کتاباں پئن، فوک سٹوریز ہن، that is in thousand, او ہزار دی تعداد وچ ہن۔ تے ڄٹکی کہاݨیاں انہاں دا ناں ہے۔ ہک بندے نے میرے نال بڑی بحث کیتی ہے۔ اوں میکوں آکھیا بھئی یار، اے تاں ہک کہاݨیاں، ڄٹکی کہاݨیاں۔ ہݨ او جیڑھی ڄٹکی کہاݨیاں ہن، تو 5000 ایئرز بیک او ڄٹکی کہاݨیاں کھڑوتے ہن۔ ہݨ ڄٹکی کہاݨیاں کیڑھی شے ہن؟ میں اوکوں آکھیا یار، میرے کول کوئی انہاں دا انگریزی ورژن ہے یا کوئی سکرپٹ ہے، او انہاں دا جیڑھا اپݨا، کیا آکھدن اوکوں، جیڑھا او انہاں دا رسم الخط ہے انڈینز دا، میرے چیتے توں لتھا کھڑا ہے، تو اوندے وچ ہے نا۔ مطلب تساں اندازہ کرو، میں جیڑھی شے دا تہاکوں آکھدا پیاں کہ قصے دا ٹور ݙیکھو نا صاحب۔ میں آہداں جیڑھے انسان آیا ہے نا صاحب، ݙو شے آیا ہے، ہک ٻجھارت آئی ہے۔ ٻجھارت کیہ شے؟ بھئی کویسچن ہے، کیہ شے؟ بالکل۔ ٻجھے نا؟ تاں ایویں قصہ آیا ہے کہ اوں آکھے جو بھئی صاحب، اپݨی پندھ وہاݨی ݙیندے ہن نا، اپݨا سفر ݙیندے ہن نا، بھئی صاحب میں اتھوں کول ڳیا، اتھوں کول ڳیا، اتھوں کوئی قصے دی شکل ہی ݙیندے ہن، اوں شکل دے وچوں، اوں قصے دی شکل وچوں ڈھگ سارے ٻجھارتاں نکلدے ہن، ڈھگ سارے کویسچنز نکلدے ہن۔ تو ایں کیتے مماثلت جیڑھی ہے نا صاحب، انہاں دی کوریلیشن جیڑھی ہے نا قصیاں دی، اے صرف لینڈ سکیپ دی حد تک ہے، زبان دی حد تک ہے، باقی تھیم کوئی ڈفرنٹ کوئی نہیں۔ میجارٹی اگر ایکوں بڑا ڈیپلی ریسرچ کیتا ونڄے نا، تاں میرے خیال وچ کوئی انوی ویہہ ہوسی، تاں کوئی انہاں دا انج قصہ ہوسی تے ساݙا انج قصہ ہوسی۔ لیکن میجارٹی کیڑھے جیڑھے ہݨ تک میرے قصے ہن، تاں انہاں دا کوئی نہ کوئی، ٻالاں دے میں فیری ٹیلز ہن یا اساں جیڑھے پڑھے ہن یا او ہن، انہاں نال ملے نا تاں کوئی نہ کوئی قصہ اڳوں آ ویندا ہے۔ سئیں، ݙسو کہ تہاݙی سوچ مطابق سرائیکی قصے دی دنیا کتنی وݙی ہوسی؟ جتنی انسان دی تاریخ ہے، جتنی سرائیکی وسوں دی تاریخ ہے۔ میں تو عرض کیتی نا، انسان آیا ہے تے قصہ آیا ہے، نال ٻجھارت آئی ہے۔ اے ایندی ڳول پھول ہے جو اساں کتنے تک پچھوں تے ویندے ہیں۔ اساݙا ہک بڑا ساراں کول وݙا جیڑھا المیہ رہیا نا شمائل خان، او پتہ کیا ہے؟ او اے ہے کہ اساں ریسرچ دے پچھوں، اساں ریسرچ نہ کریندے۔ اساں حالے توݨی اڄ ایں ماڈرن ٹائم which, اڄ وی اساں ہک ٻئے دے ڳچیاں ڳاٹے نپی کھڑے ہیں۔ جو بھئی اے صاحب سرائیکی زبان پنجابی ہے تے پنجابی زبان فلاݨی ہے تے فلاݨی زبان فلاݨی ہے۔ ہک جاہلانہ قسم دی سوالاں دے وچ اساں وڑ ڳئے ہیں، جیڑھی وجہ کولوں جیڑھا ہے او شئیاں the research ختم تھی ڳئی ہے۔ اساں ہک ٻئے کوں کوڑا سچا کرݨ دے اتے لڳے پئے ہیں۔ اے میں لاہور اچ کوئی لیفٹسٹ ہن، اے کامریڈز ہن، پنجابی نیشنلسٹ ہن۔ وت میں انہاں دے نال ڳالھ کریندا، وت میکوں ایݙا افسوس تھیا ہئی۔ میں کہ چلو ہک عام بندہ ہے نا، تنگ نظر ہے نا، اے تاں کائنات دی ڳالھ، کہیں انسانیت دی ڳالھ کریندے پئے۔ انہاں کوں ایٹ لیسٹ ایویں نہیں آکھݨا چاہیدا۔ بالکل۔ او وی، او صاحب ݙیو صاحب، او ݙیو، او وت کے کریندن صاحب، جیویں خواجہ سئیں دا کلام کوں زیر زبریاں لا کے چینج کر گھدا، ٻئے شعراء دا کلام چینج کر گھدا، انہاں دا معنی وی انہاں کوں نہ آیا، انہاں دے وݙے وݙے دانشور او ایں شے کوں برباد کر سٹن ہے۔ بھئی صاحب پنجابی شو کرݨ واسطے۔ میں جیڑھی شے آکھدا نا صاحب، جیڑھے ویلے انسان آئے اس ویلے قصہ ہے، جیڑھے ویلے سرائیکی تہذیب ہے اس ویلے سرائیکی قصہ the origin ہے، اتھوں کول پھپڑا ہے۔ ہݨ میں اتھوں کولوں چا کے اوکوں اتھاں نیواں۔ جیویں میں تہاکوں عرض کیتی ہے کہ ہݨ لندن دے وچ جیڑھا قصہ سینڈریلا دا ہے، ہݨ میں آکھاں کہ صاحب انگریزی جیڑھی ہے او سرائیکی زبان دی، تے کیوں آکھدے پئے جو قصے the theme ہکو جیہاں ہے۔ اے کوئی لاجک کوئی نہیں، اے کوئی شے وی کوئی نہیں۔ بھاویں اے اوندا حصہ ہے تے بھاویں اے اوندا حصہ کوئی نہیں۔ انہاں کوں ریسرچ کرݨی چاہیدی، نقل نہیں مارݨی چاہیدی۔ ادب دے وچ بے ادبی نہیں کرݨی چاہیدی۔ تاں او جیہاں ادب جیندے اتے انسانیت دے ایرا رکھا ڳیا ہے، اے او فوک لور ہے، اے لوک ادب ہے۔ اے اڄ دا ادب نہیں، اے جیندے اتے انسانیت دا ایرا رکھا ڳیا ہے۔ اساݙے تک مینرز، ایٹیکیٹس، ادب، آداب، تہذیب اساݙے تک آئی ہے۔ تاں ایں تہذیب نے کتنا وݙا ہک پندھ کٹا ہے۔ تاں او تہذیب کوئی ہک کہیں وٹے دا ناں نہیں۔ او تہذیب اپݨے نال لکھاں کروڑاں شئیاں نال گھن کے آئی ہے۔ انہاں لکھاں کروڑاں شئیاں دی بنیاد انسان ہے، تے انسان دی بنیاد جیڑھی ہے سر، اوندا جیڑھا ہے اے قصہ ہے، اوندا اے ٻجھارت ہے، اوندی اے زبان ہے۔ جتھوں اگر اساں سارے گھنگے ہوواں تاں قصہ ہویا؟ ہک ٻئے کوں ٹھڈ ٻجھے ݙکھیندے کھڑے ہوواں۔ ہیں؟ کوئی زبان ہی نہ ہووے تاں کش ہووے؟ سو زبان ہے تاں اوندے نال ریلیٹڈ شے آئن نا۔ اڄ تساں میں ٻولیندے ٻیٹھے ہیں نا، لیندے ٻیٹھے۔ ایویں کوئی وی زبان گھنو چا، سندھیاں دے قصے گھنو چا، پنجابیاں دے گھنو چا، پوٹھوہار دے گھنو چا، گلگت ناردرن ایریاز دے گھنو چا، بلوچاں دے گھنو چا، براہویز ہن، پشتون ہن، انہاں دے سوہݨا کلچر ہے، ہر کہیں دا اپݨا ہک سوہݨی زبان ہے، انہاں دا اپݨا ہک بڑا سوہݨا فوک لور ہے۔ تاں ایویں جیویں ہک گلوبلی منے ہوئے زباناں دے وچ سرائیکی زبان دی جیڑھی ہک چاشنی ہے، یا اوندی ہک سویٹنیس ہے، یا اوندے وچ ہک پولائٹنیس ہے، ایویں ڈیلیکیسی جیڑھی ہے اوندی ہر ہک شے وچ پاتی ویندی ہے۔ اوندی ٻجھارت وی اتنی رومانٹک ہے، اوندے پرووربز وی اتنے او ہن، اوندے ایڈیم وی اتنے رومانٹک ہن، اوندے فریزز وی اتنے سافٹ ہن، اوندے قصے وی اتنے جیڑھے ہن، ہک انسان کوں فینٹسائز کریندے ہن، ہک فینٹیسی ݙیندے ہن، ہک جیویں قصے the theme ہوندا ہے۔ تاں جیڑھا سرائیکی دا قصہ ہے سر، سرائیکی دا قصہ ہے۔ اے میں آکھاں، میں ٻنہاں دا میں ڳالھ نہ کریساں، جو کیونکہ زبان ہوا ہے، تے اے میݙے ٻالاں دی ہک روح دی تسکین ہے۔ میݙے ٻال او نہ جیڑھے میݙے گھر ڄمے، ہر او سرائیکی ٻال جیڑھا سرائیکی ٻولیندا ہے، او میݙا ٻال ہے۔ تے اوندے پیو ماء اوکوں ہک قصے ضرور ݙیون جو ایندے وچ ہک ٻہوں وݙا انسانیت دا درس ہے۔ سو سرائیکی قصہ جیڑھا ہے نا سر، اے ہک ٻہوں وݙی ہسٹری چا کے آیا ہویا ہے، ایویں جیویں ہر شے اپݨے نال ہک تاریخ گھن کے ٹردی پئی ہے سر۔ سئیں، اساکوں اے ݙسیسو کہ جیڑھے اساݙے واراں ہن، قصے ہن، اکھاݨاں ہن، انہاں کوں کیویں کڄیا ونڄ سڳدا ہے؟ اے سر، شمائل، اے جیڑھی شے ہے نا، ایکوں ایندے اتے جیڑھے ساݙے گھراں دے وچ بزرگ ہن، ٻڈھڑیاں ہن، ماسیاں ہن، وݙیریاں ہن، وݙیرے ہن، ایویں چونکہ کلچر ختم تھی ڳئے، ہر شے ختم تھی ڳئی، بجلی آ ڳئی ہے، ٹی وی فلم آ ڳئی ہے، لوگ اپݨے اپݨے گھراں تک آ ڳئے ہن۔ انہاں کوں کڈھݨ دی اہمیت جیڑھی ہے، او ٻہوں زیادہ انسان دے کیتے اہم ہے۔ اوندی وجہ اے ہے کہ میں ولا آکھدا نا کہ یار، او ان پڑھ لوگ، او گنوار لوگ، او ڄٹ لوگ، جنہاں تے کہیں دی تک نہیں پوندی، جنہاں تے کہیں دی تک نہیں پوندی، ٹھیک ہے نا سر؟ او لوگ اتنا وݙا ہک وزڈم گھن کے آئے ہوئے ہن سر۔ او وزڈم کیویں آیا ہے؟ اس ٹائم تاں نہ سکول ہن، نہ یونیورسٹیاں، نہ نیٹ ہئی، نہ کجھ ہئی۔ تاں او وزڈم جیڑھا ہئی، او کوئی ہک ݙینہہ the knowledge نہیں، او صدیاں the knowledge ہئی، جیڑھا سینہ بسینہ منتقل تھیندا ہے۔ تاں ایݙی وݙی ایفرٹ کوں اساں ضائع تھیوݨ کول بچاؤں۔ کہیں قسم دی لوک ادب دے نال ریلیٹڈ کوئی وی شے ہے، تساں اوکوں کڄو، جیندے کول وی کوئی شے ہے، او اپݨے کول لکھ چھوڑے۔ او کوئی وی بندہ ہے، ساݙے تک پہنچا ݙیوے، اساں اوکوں ریکارڈ تھیسا گھناسوں، اوندے ناں دے نال گھناسوں کہ بھئی اے فلاݨے بندے نے ساکوں ڈان کیتی ہے، اے فلاݨے بندے نے کیتی ہے۔ اے پچھلے ݙینہاں تساں ہک شے ݙیکھو نا سر، اساݙا ٻال ڄمدا نا، مرݨ توڑیں اوندے نال پوئٹک کوئی نہ کوئی شے ڳنڈھی کھڑی ہے۔ اے صاحب اوندے ڄمݨ دا ہے، اے اوندے جھنڈ لہاوݨ دا ہے، اے اوندے منہ تے او جیڑھا او تیل والا ڈھیندے نے، او ہے پیا، اے اوندا بانبڑے پووݨ دا ہے، اے اوندے ٻاہوݨ دا ہے، اے اوندے نپ کے ٹرݨ دا ہے، اے ٹرݨ دا ہے۔ او پورا ہک اوندا مرݨ تک دا جیڑھا ہے، او ایونٹس کوں او کیتا ویندا ہے، سیلیبریٹ کیتا ویندا ہے۔ اوندے ہک پوئٹک پچھوں اے کھڑی ہے۔ تاں ایݙا وݙا وزڈم جیڑھا ہے نا سر، ایکوں کڄن، ایکوں جے کجھ جیویں کیویں تھی سڳدے، جتھوں کوئی چھوٹی جئی پوئٹک ہک شے مل ویندی ہے، جیویں سکے سکارے 40 بٹا لا ݙے، اے کیا شے؟ کبیتے، کیندا کوئی سر پیر کوئی نہیں، لیکن ہک ٻہوں وݙی شے ہے۔ ایویں ریلیٹڈ لکھاں دے حساب تے، 40,000 شیاں لکھاں دے حساب تے اویلیبل ہن پئے۔ انہاں کوں لکھن، او کرن، میݙے کول رجسٹر بھرے پئے۔ جتھوں جے شے آندی میں او لکھ گھنداں۔ او پئے، کوئی بندہ ریسرچ کرݨا چاہوے، او میݙے کول گھن ونڄے۔ اے تاں کوئی شے تخلیق نہیں نا، اے تاں مرتب کریندے پئے، اساں اکٹھے کریندے پئے ہیں۔ تے ایندی ٻہوں زیادہ او ہے کہ پلیز ایندے تے تساں ہک علیحدہ جتھاں ہی ونڄو، میݙی ہک سجیشن ہے تہاݙے کیتے کہ فوک دے ریلیٹڈ سنیہا ݙیو کہ یار، لوک ادب دے ریلیٹڈ کوئی وی شے ہے، او تہاکوں ݙیویں، اساکوں ݙے پٹھے، تاں جو اساں اوکوں اپݨا ریکارڈ دا حصہ بݨا ݙیوں، کہیں کتاب دی شکل ہی ݙے ݙیوں جو او پریزرو تھی ونڄے۔ زبان دے حوالے نال تساں ساݙے ݙیکھݨ والے کوں کیڑھا سنیہا ݙیوݨا چاہسو؟ سر، زبان دے حوالے دے نال ساراں کول میݙے نزدیک اہم ترین سوال ایہو ہے جو کیڑھا سنیہا ݙیوݨا چاہسوں۔ زبان جیڑھی ہے، ہک تہذیب دی عکاسی ہے، ہک تہذیب دی عکاسی کریندی ہے۔ انسان دے اخلاق، تہذیب اوندی زبان کوں سیاتی ویندی ہے۔ اساں اپݨی زبان کوں سندھ ماری کھڑے ہیں، اساں اپݨی زبان کوں پھٹائی کھڑے ہیں، اساں اپݨی زبان کوں ونڄیندے ویندے ہیں۔ اساں ٻالاں دے نال اردو الیندے پئے ہیں، اردو نال ساݙا کوئی ویر کوئی نہیں۔ اپݨی مادری زبان انہاں کوں سکھاؤ، اردو سکھ ویسن۔ تساں شے کوں، انہاں کوں فرسٹ چوائس کر کے ݙیو۔ ایویں ہوندی ہے جیویں میں سموک کرینداں، میں اپݨے ٻال کوں آہداں، "بابا، اے سموک نہ کرو، اے زیان ݙیندی ہے۔" میں کوڑ مریندا، میں اوکوں آہداں، "پتر، کوڑ نہیں مارنا، اے گندی شے ہے۔" میں کریندا پیاں، لیکن میں اوکوں ہٹکیندا کہ گندی شے ہے۔ ایویں میں اپݨی ماں دے نال، میں اپݨے پیو دے نال، میں اپݨی بھیݨ دے نال، میں اپݨی تریمت دے نال، میں اپݨی نانی ݙاݙی دے نال جیڑھی زبان الیندا پیا، ٻال نال اوہا نہ الیندا پیا، تو اوندے نزدیک وی او شے اونویں ہی ہے جیویں او سموک ہے، جیویں او گندا ہی کم ہے۔ تاں خدا دا ناں ہے، میری ارداس ہے، ہتھ ٻنھ کے میں ریکویسٹ کرینا کہ نہ کرو۔ میں ٻہوں زیادہ لوگ ݙٹھے ہوئے ہن جیڑھے ایں ٹائم کتنے ڈھک پیسے کماندے پئے، اگر اوں ٹائم we ݙیکھدے وے، کتنے زیادہ لائق ہی نہیں۔ اے نہیں کہ انہاں نے کوئی سرائیکی الیندے ہن تو او نہ پہنچ سڳے۔ سرائیکی الاوݨ والے لوگ، زبان کݙݨ وی دھکا نہیں ݙیندی، ہک سوچ دھکا ݙیندی ہے۔ تساں کہیں کوں کنفیوز کر ݙیندے وے پرسنالٹیز کوں۔ تاں ایں کیتے اے فیشن نہیں جو تساں اپݨے ٻالاں نال اردو الاؤ یا اے کرو۔ تے اے کوئی سٹیٹس سمبل نہیں، اے کوئی وقت the requirement نہیں۔ وقت the requirement جیڑھی ہے نا، وقت دی ضرورت، لوڑ جیڑھی ہے، او اپݨی زبان ہے۔ باقی تساں 10,000 زباناں سکھو، سر اکھیاں تے، لیکن تہاݙی زبان دا ماݨ ہووݨا چاہیدا ہے۔ ماݨ اساں نہ ݙیندے، ماݨ نہ ݙیندے، اساں کنفیوز تھی ویندے۔ میں ہک بڑے مینیجیریل لیول دے اتے جاب کرینداں سر، میں جیڑھلے انٹرویو گھنداں، کوئی خدا دی قسم چا کے آہداں میں نا، کوئی ایگزیجریشن کوئی نہیں، جیڑھا کوئی ٻہوں انت کنفیوز ہووے تاں میں اوندے کول ضرور پچھداں، توں کتھوں دا رہوݨ والا ہے؟ بٹ یا او ملتان دا ہے، یا او سرائیکی وسوں دا کوئی نہ کوئی جاہ دا ہے، یا او پنجابی ہے۔ کیونکہ انہاں کوں زباناں او نہیں سکھائے ویندے گھراں وچ، جیڑھی وجہ کولوں ہک کانفیڈنٹ نہیں ہوندے۔ کتنے لوگ، یا تاں او ٻیٹھے نے جیکوں پوری انگریزی آندی ہے تے او فرابل وچ پڑھا ہویا ہے یا بے کینیڈی وچ پڑھا ہویا ہے یا کہ ٻئے سسٹم وچ پڑھا ہویا ہے، او انگریزی آلیندا ٻیٹھا ہوندے۔ اوندے واسطے سارے زباناں کوں چھوڑی ٻیٹھا ہوندا ہے۔ ہک بدیسی، ہک ولایتی زبان دے اتے وی ڳالھ کریندا ٻیٹھا ہوندا ہے۔ تاں او وی فخر محسوس کریندا ٻیٹھا ہوندا ہے تے اساں وی سݨ کے ذرا امپریس تھئے ٻیٹھے، بڑا لائق ہے صاحب۔ کہ بھئی او امریکہ وچ آکھے کٹاݨے وی انگریزی الیندے ہن۔ ہے سر؟ تے ایں کیتے زبان الاؤ، اپݨی زبان الاؤ، ایکوں ماݨ ݙیو۔ اے ٻہوں وݙی شے ہے سر۔ اے کوئی حد تک نہ ہوݨو صاحب، ساݙی سرائیکی بڑی مٹھی ہے۔ مٹھی ہے تاں ٻالاں کوں وت کیوں نہیں وے ݙیندے؟ او تاں سپ لڑدا وے۔ تاں ایں کیتے میݙا اے ساراں دو میݙی ارداس ہے، ریکویسٹ ہے، میݙا سنیہا ہے جو اگر تساں اپݨے اندر فیملی سسٹم کوں بچاوݨا ہے، کہیں شے کوں بچاوݨا ہے، زبان کوں بچاؤ، اے تہذیب دی عکاس ہے۔ ایندے نال تہاݙا پتہ لڳدا ہے کہ تساں کتنے تہذیب یافتہ ہیوے۔ شمائل، thank you very much. تے ٻہوں سوہݨا او ہے، اللہ تہاکوں او کرے۔ تے زباناں دے اتے تھوڑا جیہاں ہک سروے کرو چا، سجیشن ہے تہاکوں جو بھئی، اے کس واسطے لوگ اپݨی زبان نہیں الیندے ٻالاں دے نال؟ او وی آکھسن سکولاں دے وچ، تے سکولاں دے وچ اڄ دی تاں اردو نہیں ہے، تاں شروع لا دی ہے۔ او جیڑھے گاݙیاں دے اتے آلو وچیندے تے ٹین پراݨے وچیندے، او ہی اردو الیندے، او کیڑھے ڈپٹی کمشنر بݨ ڳئے؟ اردو سپیکنگ ٻہوں زیادہ ڈپرائیوڈ لوگ ہن شودے۔ ٻہوں شودے ڈپرائیوڈ لوگ ہن۔ اگر اردو نال ترقی ایݙی ہووے تاں او اڄ میرے خیال وچ کمشنر سارے اوہے ہووے نا، بیوروکریٹ سارے اوہے ہووے نا، ہر شے اوہے ہووے۔ اے جیڑھی ذہنی ہک پسماندگی ہے نا، ایکوں ختم کرن تے ایندے اتے کوئی پروگرام کرو۔ تہاݙا چونکہ لوگاں دے نال، میڈیا دے نال تعلق ہے پیا، انہاں شیاں کوں ڈسیمینیٹ کرو۔ اپݨے ہر پروگرام دے وچ اے میسج ضرور نال لیو کہ جیویں اساں آہدے ہیں بھئی سرائیکی پو تے سرائیکی نو، اپݨی زبان، بھاویں او پٹھان ہے تے بھاویں او سندھی ہے تے بھاویں او پنجابی ہے تے بھاویں او ہے تے بھاویں اساں ہے تے اپݨی زبان جیڑھی ہے اوکوں بچایا ونڄے، اے ساݙا اندر ہے۔ میݙا خواب ہی سرائیکی ہے، میݙا خواب ہی اپݨا ہے تے میݙی سوچ ہی اپݨی ہے۔ سرائیکی چلو نہیں آکھدے، تاں ہر بندے کوں ایویں او کرݨا چاہیدا ہے۔ بہت شکریہ شمائل، I am very grateful, thank you very much. بہت مہربانی سائیں، ڈھولا تھیندے وسدے رہو، اساں تساں ویلا ݙتا ہے۔ تے اللہ سوہݨے کول ایہا دعا کریساں کہ اللہ سوہݨا تساں کوں روح جیݙی وݙی حیاتی ݙیوے، ایویں سرائیکی دی خدمت کریندے رہو۔